سلام گلیں چاروکاں، سہب شمئے وش بات، ہر جاگہ وش سلامت بات۔ شمئے برات و سنگتانی ملک منت وار، ہر وقت ہمارا کمنٹس کناں، لائک کناں، مئے دوست دارو۔ گداں استری دیگا در روگا آیاں۔ اے سنگتاں، انوگیں وہدا نا، تو گاں تیز روئے، گوشی گنوکے، گاں سلو روئے، گوشی ہما وڑے نے نا۔ انو ما یک سنگتاں کندینے، گپے جنے، کسہ کاریں۔ ما شمئے برات سنگت دلگوش بکندم بلوچی گپاں نا۔ نو یہ کسہ ما آرتگ، یکے ءَ لکھتگ کہ اے چہ ادب ءَ ڈن ایں۔ اڑے، منی ہیال ءَ اے مردم کہ چکرگ انت درو بے ادب انت، ادب ہمے مرد ءَ ہست انت نا، کمیسی کتا۔ اے یک کسہ ءَ بلوچی وش کنداں، سنگتی براتی چاریتی دلگوش بی۔ کندینگی گپاں، مزاق کناں، نو سنگت دلگوش باں۔ ما جہد کنگا سجے روچ وتی الرجی کٹیں تو تو شے ادب ءَ ڈن نہ۔ نو شر ادبی گپے جناں۔ بزاں چکرے ما ہمانگو سائیڈ آتیں، رندا شہر آتکیں۔ بزاں مہمانے آتک نا۔ مہمانے آتک چیا ڈبہ ای گونا، ما آئس کریم وڑیں ڈبہ ای آ نا۔ من گوشی آتما آئس کریم میں نہ چیزے ما نا۔ گڑا من چو ہما کمانڈو ایکشن کو نا۔ مرد شو باتھ روم، من چو ہما کمانڈو طریقہ ایکشن کو، شتن ڈبہ پاک کو نا۔ چر ماری۔ کجا تچگ؟ سلامت بات۔